ملڪ ۾ ڪهڙي قيامت آئي هئي جو پي ٽي آء جي حڪومت ختم ڪئي وئي. مهانگائي جي ذميوار پي ٽي آء نه پر موجوده حڪومت آهي. منهنجي حڪومت مدو پورو ڪري هان ته هر شيء جا ذميوار هجون هان. جنرل رٽائرڊ باجوا جي سوچ هئي ته هنن جي اچڻ سان ملڪي حالتون ٺيڪ ٿي وينديون پر هنن ته ملڪ جو ٻيڙو ٻوڙي ڇڏيو آهي. P T I chairman Imran Khan جو وڊيو لنڪ ذريعي خطاب. عمران خان لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو ته آصف زرداري بابت پنهنجي ڏنل بيان تي قائم آهيان. آصف علي زرداري شوق سان عزت کي نقصان پهچائڻ جي دعويٰ ڪري. منهنجو اسيمبليون ٽوڙڻ وارو فيصلو صحيح هو. اسيمبليون ٽوڙڻ سان حڪومت بند گهٽي ۾ اچي وئي آهي. حڪومت کا پي ٽي آء کا 10 سال کہ جو ہمارے پاس فنڈز نہیں ہیں اس سے بڑی میں سمجھتا ہوں کہ اور یعنی حقائق کو مسخ کرنے کی اور کوئی کوشش نہیں ہو سکتی۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ ان کو کون واپس لے کے آیا، یہ دوبارہ کس طرح یہ پاکستان کا امن خراب ہو گیا، کس طرح کے پی دوبارہ دہشت گردوں کے ہاتھ میں چلا گیا۔ اور یہ بات میں یہاں پر بلا خوف تردید کہہ سکتا ہوں کہ اگر ہم نے فی الفور ہم نے فوری قوی اور یعنی مناسب اقدامات نہ کیے تو خدا نخواستہ یہ پاکستان کے دوسرے علاقوں میں دوبارہ پھیل جائے گا۔ کس نے کہا تھا کہ یہ جہادی ہیں اور یہ پاکستان کے دوست ہیں، اور کس نے کہا تھا کہ جناب یہ اپنے انہوں نے ہتھیار ڈال دیے اور جناب یہ بالکل پاکستان کے امن اور ترقی میں کہ یہ حصہ ہوں گے۔ دهشتگردي جو ناسور ٻيهر ڪر کڻي رهيو آهي، سوال آهي ته دهشتگردن کي خيبرپختونخوا ۾ ڪنهن واپس آندو؟ دهشتگرد ٻيهر ڪيئن منظم ٿيا؟ ڪنهن چيو هو ته هي جهادي آهن ۽ هٿيار ڦٽا ڪري پاڪستان جي ترقي ۾ ڪردار ادا ڪندا؟ وزيراعظم شهباز شريف جو وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب. وزيراعظم چيو ته 10 سالن تائين ڪي پي ڪي ۾ پي ٽي آء جي حڪومت هئي، صوبي کي دهشتگردي جي خاتمي لاء 417 ارب رپيا ڏنا ويا، اها رقم ڪٿي خرچ ٿي؟ سختيء سان قدم نه کنيا ويا ته دهشتگردي جي لهر ٻيهر ملڪ جي ڪنڊ ڪڙڇ تائين پکڙجي سگهجي ٿي. عمران خان ۽ سندس ٽولي ملڪ کي تباهه ڪيو، حڪومت ويندي ڏسي I M F سان معاهدو ختم ڪري ملڪ کي ڏيوالي نڪرڻ جي ڪنڌيء تي پهچايو، اسان ڏکيا فيصلا ڪري ملڪ کي سريلنڪا بڻجڻ کان بچائي ورتو آهي. نون ليگ جي chief organiser Maryam Nawaz Bahawalpur ۾ workers convention کي خطاب ڪندي چيو ته نواز شريف آپريشنز ڪري دهشتگردي ختم ڪري ملڪ ۾ امن امان قائم ڪيو، عمران نيازي سزائون آيل دهشتگردن کي آزاد ڪري ڇڏيو، هن دهشتگردن کي افغانستان مان گهرائي ملڪ ۾ دهشتگردي کي هٿي ڏني، منهنجي عهدي بابت افواهون هلي رهيون آهن، مان عهدي جي محتاج ناهيان، عوام جي محبت ئي سڀ ڪجهه آهي. ايندڙ عام چونڊن ۾ عمران خان کي مائنس ڪري ڇڏينداسين، ملڪ ۾ مهانگائي جي ذميوار پي ٽي آء جي گذريل حڪومت آهي، I M F سان معاهدي تي عمل ڪرڻ اسان جي مجبوري آهي. بهاولپور ۾ ورڪرز ڪنوينشن کي خطاب ڪندي گهرو وزير راڻا ثناء الله چيو ته نواز شريف هميشه ملڪ کي بحرانن مان ڪڍيو آهي، نواز شريف کي سازش تحت اقتدار مان ڪڍيو ويو، عام چونڊن ۾ ملڪ لاء ناسور بڻيل عمران خان کي هميشه لاء مائنس ڪيو ويندو. دهشتگردن کان ڪيسيتائين ڊڄنداسين؟ چيو وڃي ٿو دهشتگردن کي فلاڻي شيء ڏئي ڇڏي، دهشتگردن سان ڳالهيون ڪريو، ان جي وچ ۾ رياست ۽ رياست جي عملداري ڪٿي آهي؟ سپريم ڪورٽ جي جسٽس قاضي فائز عيسيٰ هڪ ڪيس جي ٻڌڻي دوران پشاور سانحي بابت رمارڪس ڏيندي چيو ته اڄ دهشتگرد ٻه ماڻهو مارين ٿا، سڀاڻي پنج ماري ڇڏيندا. خبر ناهي اسان ڪهڙي معاشري ۾ رهون ٿا. هڪ جج دهشتگردي بابت رپورٽ ڏني، اها رديء جي ٽوڪري ۾ اڇلائي وئي. هڪ جج کي ماريو ويو، ڪنهن کي پرواهه ناهي. اليڪشن ڪميشن کي ڌمڪيون ڏيڻ واري ڪيس ۾ گرفتار پي ٽي آء اڳواڻ فواد چوڌري جي ضمانت منظور، اسلام آباد جي ايڊيشنل سيشن جج 20,000 رپين جي مچلڪن عيوض فواد چوڌري کي آزاد ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. جج ريمارڪس ڏنا ته پارليامينٽرينز کي اهڙي قسم جا بيان نه ڏيڻ گهرجن. ان شرط تحت ضمانت ڏئي رهيو آهيان ته فواد چوڌري ٻيهر اهڙي قسم جو بيان نه ڏيندو. مريم نواز کي پارٽي جو چيف آرگنائيزر مقرر ڪرڻ تي نون ليگ ۾ اختلاف، شاهد خاقان عباسي نون ليگ جي سينيئر نائب صدارت تان استعيفيٰ ڏئي ڇڏي. شاهد خاقان عباسي جو چوڻ آهي ته ٽي سال اڳ نواز شريف تي واضح ڪري ڇڏيو هو ته مريم نواز کي سينيئر عهدو ڏنو ويو آهي، پارٽي ۾ رهڻ ڏکيو ٿي ويندو. جنرل باجوا کي ٽيون ڀيرو ملازمت ۾ واڌ ڏيڻ لاء منهنجي پاران لابنگ وارن الزامن ۾ صداقت نه آهي، مريم نواز جي ترجمان محمد زبير شاهد خاقان جي استعيفيٰ جي تصديق ڪري ڇڏي. آمريڪا پاران پشاور سانحي ۾ جاني نقصان تي افسوس جو اظهار، ڌماڪي ۾ انساني جانيون ضايع ٿيڻ تي پاڪستان سان ڏک جو اظهار، آمريڪي سينٽ ڪام جي commander general Kurilla army chief general Asim Munir سان فون تي رابطو ڪري پشاور جي مسجد ۾ دهشتگردن جي حملي تي افسوس جو اظهار ڪيو، ٻنهي اڳواڻن دهشتگردي خلاف جنگ ۽ سرحدي سلامتي تي به ڳالهيون ڪيون. پيٽرول ۽ ڊيزل مهانگو ڪرڻ کانپوء I M F جي مطالبي تي عوام مٿان بجلي بم به ڪيرائڻ جون تياريون. مارچ کان آگسٽ تائين بجلي ستن رپين کان 10 رپين تائين في يونٽ مهانگي ڪئي ويندي. ناڻي واري وزارت موجب I M F ۽ Pakistan وچ ۾ توانائي شعبي ۾ سڌارن تي ڳالهيون ٿيون. I M F بجلي ۽ گئس سيڪٽر ۾ 4100 ارب رپيا گردشي قرض ختم ڪرڻ جو پلان به طلب ڪيو آهي. مارچ ۾ بجلي ٽي رپيا في يونٽ، مئي ۾ 70 پئسا مهانگي ٿيندي. حڪومت پاران سئو يونٽس بدران 300 يونٽس تائين بجلي استعمال ڪندڙ صارفين کي رليف ڏيڻ جي تجويز. سنڌ ڪي هر شهر ۾ ميري پرائرٽي يي هوگي انشاء الله تعالي ڪي خواتين ڪي ليي مخصوص جو بسز هين وو بنائي جائين اس ڪا قطعاً مقصد يي نهين هي ڪي خواتين صرف ان بسز مين هي بيٺ سڪتي هين جو جتني بي بسز هين ان سب مين خواتين ڪي ليي ريزرو سيٽس هين ليڪن ڪيونڪه يي هم ني خود ديکها هي ڪي جب هم سفر ڪر رهي ٿي ڪي جتني ريزرو سيٽس خواتين ڪي هين اس مين بسز مين اس سي زياده خواتين بس مين سوار هوتي هين تو ايڪ اڇا فيل نهين آ رها هوتا ڪي خامخواهي ان هماري مائون بهنون ڪو جو اس تڪليف سي گذرنا پڙتا هي تو اس ليي يه فيصله ڪيا گيا. ٽرانسپورٽ واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ ڪراچي ۾ عورتن لاء پنڪ بس سروس جو افتتاح ڪري ڇڏيو. شرجيل ميمڻ چيو ته عورتن جي مضبوط ٿيڻ سان پورو خاندان مضبوط ٿيندو آهي، ڪوشش آهي ته ٻين شهرن ۾ به عورتن لاء بس سروس شروع ڪيون، عورتن لاء ٻين بس سروس ۾ به مخصوص سيٽون آهن. پنجاب پوليس جو اڳوڻي وڏي وزير چوڌري پرويز الاهي جي گجرات واري گهر تي ڇاپو، ڪمرن جي تلاشي ورتي وئي، ملازمن کان به پڇا ڳاڇا، پوليس موجب ڇاپو چوڌري وجاهت حسين جي گرفتاري لاء هنيو ويو، چوڌري پرويز الاهي ڇاپي کي انتقامي ڪارروائي قرار ڏيندي قانوني ڪارروائي جو اعلان ڪيو آهي، مونس الاهي چيو آهي ته پوليس بنا وارنٽ جي گهر تي چڙهائي ڪئي، پوليس جون 25 گاڏيون سمجهه ۾ اچن ٿيون، ڪارروائي دوران پوليس سان گڏ ٻه ويگو گاڏيون ڇا ڪري رهيون هيون؟ ڪراچي جي عدالت ۾ ڪياماڙي جي ڳوٺ علي محمد لغاري ۾ مبينا زهريلي گئس خارج ٿيڻ سبب فوتگين واري ڪيس جي ٻڌڻي، عدالت گرفتار ٿيل پلاسٽڪ فيڪٽري جي مالڪ کي پنج ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو، عدالت ايندڙ ٻڌڻي تي جاچ آفيسر کان اڳڀرائي رپورٽ به طلب ڪري ورتي. ڪراچي جي پاڪ ڪالوني ۾ بڙا بورڊ وٽ گاڏي تي فائرنگ، بلڊر محمد لاکاڻي ڊرائيور سميت زخمي، پوليس موجب موٽرسائيڪل سوار هٿياربندن گاڏي تي فائرنگ ڪئي، زخمي محمد لاکاڻي ۽ سندس ڊرائيور کي اسپتال منتقل ڪيو ويو. وڏي وزير مراد علي شاهه واقعي جو نوٽيس وٺندي آء جي سنڌ کان رپورٽ طلب ڪري ورتي. محرابپور جي وارڊ نمبر 1 ۾ نوجوان بيدردي سان قتل، ڳلو ڪپيل لاش هٿ، پوليس سنيل ڪمار مارواڙي جو لاش تحويل ۾ وٺي اسپتال منتقل ڪيو، وارثن جو چوڻ هو ته سنيل ڪمار رات دير سان گهران نڪري ويو هو، کيس بيدردي سان قتل ڪيو ويو آهي. ملڪ ۾ ڳاٽي ٽوڙ مهانگائي خلاف سنڌ جي مختلف شهرن ۾ احتجاج، سامارو ۾ اٽو مهانگو ٿيڻ خلاف پورهيتن گاهه کائي انوکو احتجاج ڪيو. جيڪب آباد ۾ چنگچي ڊرائيورز ۽ مزدورن گڏهه گاڏن ۾ رڪشا ٻڌي احتجاجي مظاهرو ڪيو. لاڙڪاڻي ۽ نوشهروفيروز ۾ به مهانگائي خلاف پي پي شهيد ڀٽو جي سڏ تي شهري روڊن تي نڪري آيا. مهانگائي خلاف احتجاج ڪندڙن جو چوڻ هو ته موجوده حڪومت غريب عوام کان ٻن ويلن جي مانيء جو حق به کسي ورتو آهي. ناري ۾ پرائمري اسڪول محمد صادق چانگ جي عمارت زبون، ڇت جا چاپڙ ڪرڻ سبب 10 شاگرد ٻارڙا زخمي. استاد جو چوڻ آهي ته ڪلاس ۾ پڙهائي جاري هئي ته اوچتو ڇت جا چاپڙ ڪري پيا ۽ ٻارڙن ۾ ڪيهاٽ پئجي ويا. اختيارين کي چئي چئي ٿڪجي پيا آهيون پر ڪو به نوٽيس نٿو وٺي. ڪنري ۾ مهينو اڳ مبينا قتل ٿيل نوجوان جي قبر ڪشائي لاء ميڊيڪل بورڊ جوڙيو ويو. مقتول لالو ڪڇي جي ڪيس ۾ نامزد جوابدار ڌر جي درخواست تي ڊي جي هيلٿ پاران قبر ڪشائي ۽ پوسٽ مارٽم لاء ميڊيڪل بورڊ قائم. ميڊيڪل ٽيم سڀاڻي ڪوٽ غلام محمد ڀرسان ڳوٺ اشفاق ڀٽي ۾ مئجسٽريٽ جي نگراني ۾ قبر ڪشائي ڪري لاش جا جزا وٺي ليبارٽري اماڻيندي. نوجوان لالو ڪڇي کي قتل ڪرڻ جو ڪيس نبي سر روڊ ٿاڻي تي پوليس اهلڪار عبيدالله کوسو سميت چئن ڄڻن تي داخل ڪيو ويو هو.